أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. تا عين زبر تا. تا عين زبر تا. با پیش بو. با پیش بو. تا بو. تا بو. دال واو پیش دو. دال واو پیش دو. تا بودو. تا بودو. نون زبرنا. نون زبرنا. تا بودونا. تا بودونا. همزة نون زبر أن. همزة نون زبر أن. عين ميم زبر عم. عين ميم زبر أم. أنعم. أنعم. تا زبر تا. تا زبر تا. أنعمت. أنعمت. نون زبر أن. همزة نون زبر أن. زارا زبر زر. زار زبر زر. أنذر. أنذر. نون ألف زبرنا. نون ألف زبرنا. أنذرنا. أنذرنا. همزة نون زبر أن. همزة نون زبر أن. زالام زبر زل. زالام زبر زل. أنزل. أنزل. نون ألف زبرنا. نون ألف زبرنا. أنزلنا. أنزلنا. خا زبر خا. خا زبر خا. لام قاف زبر لق. لام قاف زبر لق. خلق. خلق. نون ألف زبرنا. نون ألف زبرنا. خلقنا. خلقنا. قا زبر را. را زبر را. فا عين زبر فاع. را عين زبر فا. رفع. رفع. نون ألف زبرنا. نون ألف زبرنا. رفعنا. رفعنا. واو زبر وا. واو زبر وا. ضاد عين زبر ضع. را عين زبر ضع. وضع. وضع. نون ألف زبرنا. نون ألف زبرنا. وضعنا. وضعنا. نون طا پیش نوط. نون تا پیش نوتا. فا زبر فا. فا زبر فا. نوط فا. نوتا فا. تا دو زيتين. تا دولة. نطفة. نطفة. عين با زير عيب. عين بعد إب. را زبر را. را زبر را. عيب را. إب را. تا دو پیشتون. تا دو بيستون. عبرة. عبارة. زا جيم زبر زج. راجل زبر زد. را زبر را. را زبر را. زجر. زجر. تا دو پیشتون. تا دو بيستون. زجرة. زجرة. تا دال زبر تز. تا زبر تز. کاف زیر کی. قبل تز کی. تزكي. را زبر را. را زبر را. تذكرة. تذكرة. تا دو پیشتون. تا دو بيستون. تذكرة.
تذکرۃ. تذكرة. Stop. Stop. تذکرہ. تذكرة. Okay, mashallah, very good. Allah Hafiz.